ته توهان کي بيت ٻڌايم ته اورانهين پنڌ جو سڀ ڪا ڏٿ ڪري، پر مون سامن سجهن پريان پيچرا. ته اسان چيو واهه لطيف ته چئي ٿو پريان پيچرا پرتي ڇا آهي؟ ائين ويٺا هجون ته فقير چيو واهه جوڳي هليا ويا، سامي هليا ويا، جيڪي هليا ويا سي اسان کي ڪيئن لڀندا؟ لطيف به چيو ته ويون پٻ پئي کيريون کاهوڙين کي. معنيٰ پٻ مان سڀ ڪو موٽيو، کيريون وٿيون پئجي ويون، معنيٰ ٿورا ٿي ويا. ته کيريون پاڻ ان کي آء انهن کي کيريون پئجي ويون، معنيٰ وٿيون ٿي ويون، ٿورڙائي ٿي وئي، گهڻن منجهان ٿورا ٿي ويا ته کيريون پئجي ويون. ٻه ٻه ٻيلائن جي ڪا ڪانڀوء ۾ قطار، شينهن ڏسيو پئي شڪرانا ڪري، ڀانئين ڪا ڪرهن جي قطار. هو گهمن منجهه گنوار، هن ڀانئيان اٺ بلوچ جا. ته هي ڪانڀو ۽ ڪارو اهو اورتي ٿيو. اهو اڃا پٻ ۾ ناهي. پٻ کان پوء وندر آ. وندر کان پوء وري هاڙهي جو ميدان آ. هڪڙي آدم لڪ آهي ۽ ٻي لطيفي واٽ آهي. هاڻي جنهن سان توهان وڃو. ها هاڻي اسان لطيف جي واٽ سان وينداسين. وندر جا جيڪي به رستا آهن اهي سڀ سڀئي رستا ئي هيٺاهين ۾ آهن. ڪهڙا ڏونگر ڪهه گهڻي جتي جبل گوناگون. هو جيڪو وندر آهي سو گوناگون جبل آهي. اهڙيون هزارين چوٽيون آهن، جيئن هي آڱريون ٿو ڏسين، ائين هن جون هزارين چوٽيون آهن وندر جون. ۽ جيڪو وندر جبل آهي اهو ائين جبل آهي جو چڱو ڀلو به اتي گم ٿي ويندو. آئون ته او گلگت تائين، دير چترال تائين ويس. مون کي جهڙو وندر مزو ڏنو. اهڙو مون کي انهن به نه ڏنو. آء رسالو کوليو ٿي ته وائي کلي. ڇو پيون پڇايو پنڌ پيرا، واٽ وندر جي وڻ پيا ڏسيندا. سڀئي سهاڳڻيون، سڀني ڳچيء هار، پسڻ ڪارڻ پرينء لا ڪن سئو سئو سينگار، پر ڍول انهن جي ڍار، جيڪي هيٺاهيون هلن. آء ائين هڪڙو هڪڙو ڍوري منجهه سئو سئو وکون اڳتي وڃي پوء وري موٽي اچي جيڪي به وڻ ڏسي سي ٻڌائي. چيو بابا هن ڍوري منجهه گدامڙي جو وڻ بيٺو آ ٿيو ۽ باقي ته اهي سڀ وڻ ساڳا ئي آهن جيڪي بيٺا آهن. فقير چيو بابا اٿو گودڙيون کڻو. جيڪا هي منهنجي ڪنڊيشن ڏسيندو نه اها ته اڃا مان صبح تڙٻڙ ڪيو آهي پر تون ائين سمجهه جيڪڏهن پنج اٺ ڏينهن اسان نه وينجهون ته اسان سان ڪهڙي پوزيشن ٿي ويندي ۽ ائين رڳو ڪو آئون هڪڙو نه هجان نه ائين اسان ڇهه ئي ڄڻا انهي پوزيشن ۾ هجون. ٻئي ڏينهن ٻڌم ويهي ويراڳين جو حال ته ڌاڄا انهن جا ڌوڙ ۾ جاڳوٽيا ڀڪڙيا زوال ڄاڻي ڄاٽرائون ڇڏيائون. هي ڄاٽرائون آهن نه ڌڻي. ڄاڻي ڄاٽرائون ڇڏيئون، چوٽا چڱي چال. ويچارا وجود جي ڪنهن سان ڪن نه ڳالهه. نانگا ٿيا نهال، لڪا گهمن لوڪ ۾. هاڻي پير ڪابوري تي اسان وڃي پهتا آهيون. فقير اهو جبل جيڪو سڄو آهي اهو سڄو جبل زهر مورو آهي ۽ هن زهر موري جا منهنجي خيال ۾ ڪو سئو کن رنگ ٿيندا. هو ڪافي رنگن جو ڳاڙهو، واڱڻائي، سائو، ڦڪو، نيرو اهڙو سڄو جبل ئي زهر مورو آهي. اتي ڇا هجن ائين ڍورا. ۽ ڏنيون. هڪڙي جاء تي اسان وڃي بيٺاسين مالڪ، اتي تقريباً هيئن ڏهه فٽ جو کوهه هجي، ائين هيٺ کڏو هجي ۽ ان کڏي مان جيڏي مهل اسان ائين ڏٺو ته هو پٿر ائين پيا ٻرن جيئن ٽيوب لائيٽون ٻرن نه. ڪهڙا ڏونگر ڪهه گهڻي، جٿي ماٿر مٿاهين سجهن ٿا. سيد چوي، اتي مرون ماهين. آرياڻي تون آهين، منهن معذور جي. هاڻي اها به اهو به وندر ۾. هاڻي اتي ماهين مرون ڇا، اتي بگهڙ گهڻا آهن ۽ مال وندر منجهه ايترو آ جو ايترو ٿر ۾ به مال ڪونهي. ۽ هن جڏهن پهرين دفعي مون کي کير ڏنو ته مون ان مون چيو يار هن ۾ وري مصري وڌي اٿن ڇا؟ مالڪ هو ايڏو مٺو جيڪڏهن چانهه ڪاڙهين ته ان ۾ تون کنڊ ئي نه وجهه. ايترو مٺو ۽ اهڙو گهاٽو کير اهڙو اسان زندگي ۾ ڪڏهن کير نه ڏٺو آهي. اتي هو لطيف ٻڌايو نه سائين ڪيچئون اوري ڪيئي معذوريون ميون واٽون 20 ٿيون ڪو ڄاڻان ڪهڙي ويا. هاڻي انهي جاء تي توهان کي ٻڌايم نه ته اسان وڃي ويٺاسين جتي واٽون 20 ٿيون ڪو ڄاڻان ڪهڙي ويا ته اتي اسان کي هن ٻڌايو ته بابا ڇو پيون پڇايو پنڌ پيرا واٽ وندر جي ته وڻ ڏسيندؤ. ماڻهن جي لاء جي توهان ويهندؤ ته هتي ڏينهن گذري ويندؤ. هاڻي اڳتي اهو ميدان آهي هاڙهي جو جتي مون پير بنبل جي مون ڳالهه توهان ساڻ ڪئي ته اتي چيائين چؤ سالا به نه چليا گورا هلن نه گس سوڌي تن سيد چوي هو پنچارن پرت ان اڻانگي پنڌ جي ڪا نيشن پوي نرت. سوڌي تن سيد چوي، هو پنچارن ڦرت، ان اڻانگي پنڌ جي، ڪا نيشن پوي نرت. سسئي وڏي سٿ، جيڪا انهي پر پنڌ ڪري. ته هاڻي اڳتي اهو يڪو ميدان آ نه ڌڻي انهي جو ۽ انهي ميدان منجهه هاڻي ميدان منجهه جڏهن مالڪ اسان پهتاسين تڏهن اسان کي اها به خبر نه پئي پوي ته ڪيئن آهي ۽ ان ميدان منجهه توهان کي ٿورڙي اڳتي هلڻ کان پوء ئي معنيٰ جيڪڏهن هتان ان کان پرتي جي خبر ئي ڪانهي ڪا مٿان ڪا موسي هلي هڪڙو راهو ٻي رڃ هاڻي ان منجهه راهو به هوندو آهي انهيء جي وچ منجهه جيڪو سو راهو ائين اڏامندو آهي، اهو وري مٿئون ڪرندو آ پيو. اها اهو جيڪڏهن هڪڙو تون اسان کي ان گيٽ جيترو پري آهين نه ته اسان تنهنجو سڏ به نه ٻڌنداسين ان راهي ۾ توکي ڏسنداسين ته نه پر تنهنجو سڏ به اسان نه ٻڌنداسين تنهنجو آئون اوريان ئي جھل تون ڇڏيم پاڻ پچار، شرڪ سين ستار، مون گھڻا گھاريم ڏينهڙا. پوء وري ڇا ٿو چئيس ته عين شرڪ ائين جيئن بي شرڪ ڀائين پاڻ کي. ڇا چئيس ٿو عين شرڪ ائين جيئن بي شرڪ ڀائين پاڻ کي. وڃائي وجود پاڻان پاسي ٿي. هاڻي انهي منجهه وري چئيس ٿو وڏو شرڪ ته اهو ٿو ڪرين جو مون سان ڪو چئين ٿو شريڪ ئي ڪونهي. ها چئين هو ته توسان گڏ ويٺو آ ڇو اهو جو توسان شريڪ آ تون انهي سان شريڪ ڪونهي پر هو ته توسان شريڪ آ نه. چئي ٿو عين شرڪ ائين جيئن بي شرڪ ڀائين پاڻ کي وڃائي وجود پاڻان پاسي ٿي، تون پاڻ کان پري ٿي، جيڪا مان ٿو ڪرين نه اها ڇڏ، پاڻان پاسي ٿي، هڏين ڪونهي هي. هڏين جي توهان ڪهڙي مراد وٺندؤ؟ هڏ ساڻ مراد آهي هڏين ڪونهي هي، هي اصلي ڪونهي. جيڪو فقير آهي يا توهان آهيو، اهو ته ٻه ٽي ڏينهن آهي. اهو هليو ويندو. هن ۾ جيڪو اندر ويٺو آهي، اهو هميشه هوندو. اصل ۾ موت ته نفس کي آهي نه، نفس هي نه هوندو، پر جيڪو اندر ويٺو اٿس اهو ته هوندو نه. چيس ته ته هڄي ڪونهي هي، هو پڻ ڪونهي هنريء، هو پڻ ڪونهي هنريء، هي نه هنا ڌار. الانسان سريب عناصره، پروڙ جي ئي پچار، ڪندا ويا تنوار. عالم عارف اهڙي. لطيف ته چيو آهين پاڻ امر ڇو پيو ڦني پينا چڙهين. هن ته چيو تون آئي جيڪڏهن پنهنجي پاڻ کي سڃاڻين ته الائي ڇا آهين.